السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وعند وضيال ملوب وعندنا جلسة عطان كنا سود وهذا برنامج كقيس كأي قرنجة وعند جلسة عضون تان تي في كالسن استوديو هي صدحه وكلية هم مجال هذا لندن هذا بعاو برنامج كقيس كأي قرنجة دا وضيال وحن كسر قاضن دونا ما دام مالنت بريطانيا كوبي جنتها سديد دماج أو أهم مالنتها وين وينها الدونك أيود بلدجان مالنتها وين كالدونك haweenka Soomaaliyeedna ay qayb ka yihiin haweenkaasi ayaan caawa waxaanu ku soo qaadan doonaa siyaabaha loo xusi doono iyo waxyaabaha lagu gudboon haweenka Soomaaliyeed inay sameeyaan iyo waxyaabaha laga filayo si kasto ay tahaba barnaamijka caawa waxa iga la qayb galaya qaar kamida haweenka Soomaaliyeed oo iyaguna qaar kamida ay markaasii u dabaaldegi doonaan maalinta haweenka adduunka iyagoo markaasii ku qaban doona magaalada London iyo waliba qaar kale oo haweenka Soomaaliyeed kamida isla markaasina talooyin ka xidona istuudiyaha tifiga kalsan oo ku leeyahay magaalada London barnaamijka waxa ay gala qayb qaadanaya Dittoresa Marian Haaji cilmi oo iyadu kamid ah haweenka Soomaaliyeed ee ku dhaqan magaalada London iyo waliba laba gabdhood oo kamid ah ururka hooyada iyo dhallaanka ee ka howlgala magaalada London iyo waliba gudaha dalkeenii Soomaaliya oo ay caawa igala joogan Naciima Cali Xareed iyo waliba Shankaroon Yuusuf oo kamid ah howlwadeenada ururkaasi dhamaantii waxaan idin ku soo dhaweynayaa barnaamijka qoyska iyo qarniga iyo waliba istuudiyaha tifiga kalsan ee magaalada London. Waalaikum salaam waraxmatullaahi wabarakaatuh. Haye mama Maryan ayaan ku hormarayaa. Mama Maryan, haye sidee u aragtaa in aynu caawa ka hadalno barnaamijkan xiisaha badan ee ku aadan maalinta haweenka adduunka? Bismillaahi raxmaan raxiim. Alxamdulillaahi rabbil caalamiin wasalaatu wasalaamu calaa rasuuliillaah sallallaahu calayhi wasalam. Muxuu ahay waxaa idinku salaamaa salaanta islaamka. Asalaamu calaykum waraxmatullah wabarakaati. Anoo salaama ummadda Soomaali gees kasta ay joogto, muxuu ahay shanta, muxuu ahay Soomaali meel kastoo laga joogo. Ummadda maanta maaragtay dhibaatada ku jirto, abaarta ku jirto, oo aan jecelnahay inaan la qaybsanno dhibaatada. Waxaan salaamaa Kalsan T V. Waa maanta sharaf ay ii tahay inaan haddana mar kale iyo mar kale iyo mar kale aan Kalsan TV kusoo noqdo anagoo barnaamijyada kale maamulayaan. Waxaan kaloo siinayaa Shankaroon kusoo dhawo barnaamijka qoyska ee qarniga. Maasha Allah, abaa waa mahadsanta. Horta waxaan leeyahay TV-ga Kalsan dad aada u qiimo badan waa, waxaan leeyahay iyagana waa mahadsan yihiin. Waxaa farxad iyo anigoo gabdhahan walaalahay maanta aan aada uga dhawaajin doono, sheegini doono waxaad u qiimo badan una fiican annagoo ah hooyooyinka Soomaaliyeed. Berina ay tahay 8 Maarso. Waxaan leeyahay caalam weynaha inta hooyo joogto hadda waa faystadeeni fadhiga laga kaba haye Naciima kusoo dhawo barnaamijka iyo waliba aragtidaada 8 Maarso oo ku aadan beri oo ah maalinteeni haweenka. Maasha Allah. Horta waa ku salaamay adigoo maanta wariya aan oo qaali ah maasha Allah waan ku leeyahay salaanta islaamka. Allahuma salli calaa Maxamed wacalaa alihi wasaxbihi wasalam. Assalaamu calaykum waraxmatullaahi muslimiinta Soomaalida meel kasta ay joogto. Waxaan ku salaamay salaanta islaamka. Waxaana si gooni ah arrinta caawa ay taabatay aan uga imid meel dheer way tahay dabaaldegga oo ay walaashay ka dhawaajisay. Horta maalin haween anaga aada u qiimeyna, laakiin maalmaha dhan waa isku mid aadbaanma jirto. Laakiin waxaan leeyahay hooyo kastoo geeska gees joogto, arrinta aan maanta u imaano waxay tahay arrin aada iyo aada u qiiray qiimo badan. Dibna aan kusoo sheegi doono insha Allah. Aadan kuugu mahadcelinayaa Naciimo. Su-aashayda koowaad ee barnaamijka waxaan siinayaa Dittoresa Maam Maryan Haaji Cilmi oo iyadu caawa kamid ah haweenka igala qayb galaya barnaamijka qoyska ee qarniga. Dittoresa Maryan, sideed u dareentaa maalinta beriyo kaleeta ah oo ah maalinta haweenka adduunka ay u dabaaldegaan maalintooda qaaska ah? Mise ka qayb qaadata dabaaldegyo hore marka laga reebo midkan caawo bilowga inoo ah oo beri haweenku ay dabaaldegi doonaan? Waa mahadsanta Canab, su-aal fiican oo inaan ka jawaabo ay tahay. anigu waxaa layidhi Soomaalidu waxay yidhaahaan ama ha lagu sheego ee shibdhe ama isa sheeg ee hadal. Maanta waxaa loo dabaaldegaa waa 8 March. Anigu 1972 ururkii haweenka ugu horreeyay Soomaaliya laga abuuray anaa gudoomiye u ah waa 1972. Waxaa laga yaabaa adigana inaad dhalan dad badanna ama aynaad dhalan. Marka qiimaheeda iyo qaayaheeda dadkii soo saaray ee Soomaaliya maarta ku introd gareeyey ayaan anaga iyo gabdhihii Soomaaliya berigaa joogay oo muxuu ahay xataa qaar aan ururka ka shaqeynay laakiin membershipkooda
sida aan u qiimeynay iyo sidaan u weyneynay anagu waxaan kasoo guursanay dalalkii muxuu ahaay shuuciyada iyo maaragtay eastern europe ayaga ayaa barnaamijkan watay galbeedka sidaa uma ay wadanin marka waxaana samayn jirnay dabaaldegyo aada iyo aada iyo aada u baaxad weyn maadaama aan ahayn dowlad dhisan maadaama helka dowladeeda qurux badan aan maaragtay un haysanay 8 Maart sanad walba waxaan samayn jirnay parade banaanbax gabdhaha soomaali all of work of yacni wax ay ka shaqeeyaan ama tii askariida ama gabadhii ardayda ama yacni si soo ansoo habeenkiina tiyaatarka dowladda soomaaliya oo markaa madax u ahay maxamed siyaad barre ayaa ka qayb geli jiray it was something really maaragtay different laakiin maalin walba heer ma joogto oo maalin walba heer ay imaaneysa dadkii naga dambeeyna dhaxalkii aan ku abuurnay ururka haweenka soomaali way sii ambaqaadeen laakiin waqti wax ay yimiday oo gaab aho ummadda soomaaliya oo dhan ay dhibaato ku dhacday heegalkii dowladeedna baaba'ay marka sida loogu dabaaldego kadib dowladdii soomaaliya ay burburtay xilligaas dowladdu ay fangareynaysa oo diyaarinaysa ka sokow qurbaha la yimid oo waqti dheer soomaalidii ay kala tagtay ma ka qayb qaadatay dabaaldegyada noocaan oo kale aha mise aragtay intii waddanka u burbursanaa may wallaahi to be honest with you aniga dabaaldegyada qaarkood oo hadda 8 Maart iyo kama qayb qaadanin sababtoo ah waddankaygii maadaama uu burburay wax ka weyn ayaa jiray waxaan siinayaa shankaroon waqtiga oo aada iyo aada noogu ciriiri ah daraaddiis ayaanu barnaamijkeena su-aalaha soo koobeynaa aada ayaan ugu mahadcelinayaa doctoreysada waxaan siinayaa shankaroon oo ka mid ah ururka hooyada iyo dhallaanka oo fadhigiisa uu yahay dalkan ingiriiska islamarkaana wax loogu qabtay haweenkii jiray dalkii soomaaliya dabaaldegan caawa aynu ku jirno amaba beri ay haweenka soomaaliyeed ama haweenka adduunkaba ay u dabaaldegi doonaan kasukow hore ma uga qayb gashay su-aashii aan weydiiyey doctoreysasax hore waa uga qayb gala horta anigoo shankaroon ahaan waxaan xasuustaa markii shaqada qaranka aan ahayn soomaaliya 8 Maart maalin muhiima ahayd waxaan qaadan jirnay falaawaro yaryar yaloo waa xasuustaa oo maamooyinka dhan fasaxi ahaayeen waxaa kuu saaray italiyaan imid italiya markaan imid always aniga waa u dabaaldegaa 8 Maart marka runta laga hadlo waa wax maadaama aan ahay qof shaqaala qaab caynkii ayaa ugu dabaaldegtaa ugu dabaaldegnaa maamooyinka waa iswacnaa cashaan samaysanaa maalintaas friyaanaa ma shaqeyno waa dareennaa inay tahay maalin annaga aan leenahay oo ah maamooyinka hooyooyinka shaqeeya ay leeyihiin waa mahadsan tahay su-aal la mid ah naciimo calxareed aada oo mahadsan tahay alxamdulilah waxaanu mahadis kale ilaahay caawa isku keenkeenay mahadaas iyo tv-ga caalamiga oo kalsan tv oo ugu mahadcelinaya mar labaad iyo mar saddexaadii farsama yaqaanka arrintaa i weydiisay waa arrin aada qiiro badan haweenka oo tiri 8 Maarso haweenka waa maalinta keliya ay dareemaan sida walaashay sheegtay annaga waxaan u howlgalnaa caruurtii dhallaanka xabsiga aan aada focuska u saarnaa maalmaha oo 8 Maarsona aada ayaan uga shaqeyn jirnay maalintaas way ka duwan tahay oo waxaan rabnaa fankii aan samayn jirnay inaan abaaraha soomaaliya ka dhacay ay dhibaatadeeda inaan ku bedeli doono dibaan ugeli doonaa qaybtaasi waxaan daawadayaasha xusuusinayaa qaybta dambe ee barnaamijka inay nagala soo qaybgeli doonaan islamarkaana khadka taleefanka ay nagu soo waci doonaan hase ahaatee xilligan ma ahan ee waxay noqon doontaa 10 daqiiqe ugu dambeeya barnaamijkeena inagoo markaasi falanqayn doona maadaama ay tahay beri maalinta haweenka adduunka adduunkao dhanna laga xusayo haweenka soomaaliyeedna ay qayb ka yihiin haweenka ku dhaqan adduunka ayna u dabaaldegayaan maalinta qaaska ah ma la gudboon tahay haweenka soomaaliyeed inay ugu dabaaldegaan sidai ay ugu dabaaldegi jireen mise xilligan way ka duwan tahay maadaama abaaro baahsani ay ka jiraan dalkeenii dowlad cusubna ay inoo dhalatay qaybta dambe ee barnaamijka ayaanu ku falanqayn doonaa qodobkaasi waxaan siinayaa doctoreysa maryan doctoreysa maryan sidee u aragtaa beri waxa hubaal ah in haween badan oo soomaaliyeed ay u dabaaldegi doonaan maalinta 8 Maarso annaga dhan baan u dabaaldegayno ay tahay maalin goonin oo ah oo haweenka adduunkana aan qayb ka nahay haweenka soomaaliyeed ma la gudboon tahay in qaababkii aynu isla ogeyn oo ahayd farxad saa'ida in lacagta lagu isbanigareeyo in dhar cusub lagu soo gato diruuc oo kale hoolo la kireeyo lacag badan la isticmaalo ma la gudboon tahay haweenka xilligan adag ee dalkeenna uu ku jiro bismillahi raxmaan raxiim horta haddaan wax yar taabto canab muxuu ahaay waqtigii dagaalada adduunka ay jireenoo la sameeyey gabdhihii horseedka u noqday
كلارا زيتكين إيو قبديه كلا أو مارتي أوهر سيدي وحال يورب كجرتي وقت حنبي كجرتو دقالي ويدومر كان الرقب لإسكرييني برشدها كشقينايين مركب وحال الرادين أيو لوسمي هورتو سيدي دبو ومحوها هاي مالتا هوينكا ما هاد بالدك يفاجه وحال نو دقالي ماي حقوق حقوق بال الرادين أي رجع إلا لا مارت هاي محوها إلا لا ترتم كرا in terms of أما equal pay شقنا ومارت إسكو مشار لي إن أذودي كرت قبل إيه ذودي كرتو مرك هرتو أيد مارش ما هو حكلي لس كده بالدقو أو حفلة ولا سماي كلمة كورس بيسوي على تي تاريخ بيسوي على تي مارتي الأمور إلى حد أنا بيرسو كبر دمعان مارتي الأمور إلى حد أنا دمر كتكنولوجي وين بيجارين صح تكنولوجي وين بالجاري أما وسط هاتو أما وها هاتو إيس أما أمد الصومالي أما أفريقيا دن مركا استجيرا سيت ودن كوح ومركا كجرو أيه دبال دقة لا لا دبال دقة وحنا من سنة 1991 مركا دولة بربورتي إلا عرتة هي معرفة دولة دي ما لها لي ما لا دبال دقة كرنا هبرير مركا ظروفها أيه معرفة كينا يو تاسوا المدة أدمان تكاد لينو وحتر من اللي دبال دقي كرا أنا إيوه ما موقته ما أنت وحتى قال جوجا وحال لجود بون وكوشة قدرن إيبوبين وحوي وحال لجود بون ما أنت جرمت كلو جرمنا يا أبارة أمد الصومالي ويدا ما تحولي بعد ما دي أمد يا لباب إيسو حتى دول مد الصومالي ودورش قشي إن إسكال كدورش كوجش مهن حفلة دي إلا سمعينا مهن دبعت ده تعلو مراية دي صوماليا وحاجيف ميت يا أبار ما قرتي لعجيو في فرح بدنا الدولة دي مسؤول كأه ذي وحي هذي إن على الأقو قدو أو لقيت دكتور هذا سنة ولا بسنة كقدم بين مرت أنا لا to my point of view هداد رتي إن أيوي دي سوا حواي واحد لقوا دبال دقة مانتا يعني شيلن هديتها ون دولار تاي هدان أرور إنه هؤلاء كصومالي ملك استيجوان يرجعي نبى صومالي people نادي لسكدرو هدان هل دولار سمينا أبارت واحد بيك تريسا أبن كوج ما دعي لنا يا أنا إيشن كرون محي كلتها هي قاب عنك يا أي كلتها هي بري إنها وين كوي دبال دقة أنا ما دام أذوقنا أتكمل تاي هؤلاء كويلي بكوز إن شيء أو يده هستا أنا ما حد سلي هذا والله يعني وحنا سلي هي سديد مارس ورتو معن أنا جا حقوق ذن هذا as the woman ومحيط تضنو نو نو عداتو كلير ما أنت سؤالي عطا مال هو يوينك شقينا فصح كقاطان وإن هو يوينك اسكت تجان أي دريمان ما أنت سنة يقولنا أن لنا الرجع ولا شقينا ما أنت سنة أي تمال أنا أقف عنه نصنا وحكي له واجب عن سمين أنا مدام بري أي كسر بيجن تحل عذك أنا ما لنتي هوينك أي دبل دقيين يولي بودن كان يو حالات هذا كتير هو يوينك كل مدن أي قرحة شيفان قار كم مدن عرورته ذا أي من يان قاب عنك أي لقط بنا هوينك إنه دبل دقيان دبل دقي لسمينا وحوى أنت لسكو إمارة لقى هذا إنه فريدم نهاي ما أنت سنة شذا أنت هاي نص شذا يعني تاي لعنا أن أرورنه وقرقرنه هاي ذكر اللي بعتيس هاي نعم أنا سدي كل تهاي إنه يود بالدجان هوينك أنا ما لنت هوينك أدونك تمر أنا قاسة أنا هوينك أنا صوماليا سيدي أدري مكران هوين كان كلا أو دباتيسن أو قرحدو هايسو أو غاچلو أي هايسو أو غريل آنتو هايسو بيل آنتو هايسو سيدي أدري مكران سيدي أدبالده كران بري إيغو ولي بهوين كاس حسوسنا أنا كاغم هاد إنه سؤال أد إتابتوا درين كان قف كستسو جيزنيسو أرنت أتري سيدي معناه أدبالده كران هوين كمان تكلي مقهان شالي روبكا كده أي قرحدي جيفين باهي يكون والاين بوشاشي كجرين وحبك كما أي بدلين dadkii dareenkaas ani maanta markuu xarbaa inuu ku ekaan dabaal degeena caawo ama codsigeena codkeena dheer codkeena gaabnaan gudbineyno in abaaraha kaliya la la orday emergency birina meesha looga dhaqaaqo ma ahan ani waxaan leeyahay hooyo kasta oo dhiban in dhibka laga saaro loo aruuriyo fundraising weyn iskoolaadkii aan tagnay fund badan aan laga sameeyay caruurteena ayaa waxaan dhahnay in waa inaan nagala qayb qaadataan oo height of tijaradii iskuulka way naga aqbaleen lacag aad u badan aan Soomaali gaarsiinayna haduu ilaa yiraado Mareykanka waa aragtay caruurta ayaa baawurta dhaqeyso oo dheeso abaarihi ayaan sameeynaa waxaas calool xumo ah oo maanta dareenkayga aad iyo aad iyo aad iskala calool xumada caaw inteena meesha fadhiday inteena fiirsanaysaa cunug yar oo xayawaankii markuu waalidka dhinta arigi cunayo waa aragtay anagana raashiga ayaan meel ku qasbeynaa marka anagana sidee ugu suurtagali karka haweenka Soomaaliyeed bari inay xusaan maalinta haweenka adduunka maadaama barnaamijkan uu ku saleysan yahay caawo
سيدي سوق قبان كران حالة دان أدق أو هوان كاني سوماليات أو أنو كان مدي ودن كاني يدول كاني باديا ها كتشرته يولي بها وين كنا القربها أما كنا المغدش أو كلام مغانوين كدوك سومالي دا أي شوغان إن أي دبال دغان دات كودين أي أدو دبينهين سيدي كولا موقتا وحي إلا موقتا وح أدو حن قفل بقدرين لي عرور تيري رتا يا كعلا أديك كنعيمة أهان أديك كنعيمة أهان أن أركين هويضا يدا لانك ما دام أركين وكما عابيا هويضا يدا لانك ما عاد كتير هذا ينبري أي سيدي أنا بركني ما هن مرور بأسكو أبا بليني مرور بان فنك ديريني إلا دادك سوا بركة أيمن إلا حدا متاعقنا هاي أو كليب هدي نوصر تكشان كو سوقاتني مركا وحان أني أهان إلا موقتا إن ملك استحب لذا هلو سمعنا يو هدي إيه دعوة ويبا دعوة لكن لا سوقاتا فن أما إن contribution of لغو سمعيا وإيد إيمان إس إنه حفلة دومات على سبرم منستر كوكالي وزير الصوص عدو كالي هول كم إيزي أنا تحسن طبعا نشان كنو جلينو لكن أن سمعنو إن أن هول كده سكانو كو أرورين العكس أن كل قب قادنا ولا لهن أمد الصومالي هو آد وبابا وبيل أنت إيه هذه قسم أنت وارد كوب كبير هذا أنا عندنا لش هذا إنه خنيسو إيماجن ما أنت هاي الملاعات عرور تهذو حب عنيني وعلى الحم أنا جو حم باق ودير لها وما إلا مو خطأ أنا جينا نفتي أنا قبل أنا عاو أنت أنا فرينا أنس قبل أنا نجا ودت كي كلا أنت وجود بيني نفتي أنا كو قبل أنا أدون كهول ودينا إيفرني هذا واحد صدق يسوع أكون كأكره قف كم أنت نول بريمة نولا أنا بيمرك وح أنا جل يا هاي هاي كستو عاون اللي جسنس أما نمقلس أما آبا كست أما جنا عصا أما مال كست أدون كوجو إن هو ننسف سمي سنبنجي أو سمي إنه صدق يستو صدق هذا أنا ما أهان واحد كذا ما أنا كعنتو كبيه كعنتي هذا كلاي وجرته إن لون غرمة ده أمد الصومالية لون غرقانة أنا ما سيح نبيني مالي وأنا لتة أجنا حدا وان كأروني أنا مال كستو استأجنو سيان وجود معنا إن أقرب حين دبعت ده ما أنت كسبين ده كأن أدبن كوجم هذا علنا يا أنا وركل وحين حسنا يا دقيقة هذا بقى برنامج كأن عندنا قلق بقاضن دون تان ده وضيع شينا إن دكتوريا سمريا مركل أيام كوجسوع علنا يا إن جد هذا الك يولي بقربها أنا ودمضة وسترن كهوين كصوماليات أكونول إن وحي أنتوا ده بدن سمستين إن جي أو يجار أما بقول رمر كاسي إيه هذا سد أور كان عيمة يشان كرول أقعد تكيهين هو يضع يدلانك أو مركاسي أي وحقوق قبطان أنا دكتي تري أنا ودن كيو كله أي وحقوق أروريان أنا بريا كله مركا أي سو جار تصدق دماغ أنا وح عادةه إن هوين كصوماليات مال والبو أي شوغان qaasatan kuwa urrada haysta in jeeyada gaarka ah in ay sameeyaan munaasabado waaweyn howlal kireeyaan la isku yimaado qaar kood fanaaniin ay wacdaan oo kale la baashaal oo kale een qaar kood qada ay sameystaan oo kale sida shankaroon ay ka dhawaajiso kale maalin qaasa ay noqoto oo qadooyin gooni la sameysto la isku yimaado barid sidee suurtagal ku noqon kartaa maadaama qaar kamid hooyooyinka Soomaaliyeed ay dibban yihiin ee caawa oo aan tifigan fadhinan laga yaabo in hooyooyin Soomaaliyeed inay gaajo la seexan la yihiin sidee ugu suurtagal kartaa haweenku inay dabaal degaan bari maxaa sa kula talinaysaa bismillaahi wallahi aad soo koobay waqtiga lama yaa laba qolaan la kala yahay dadkeena qurbaha joogo iska ladan iyo umada baba eeso oo maaratay muxuu ahaay kuwa oo kuwa waxaan ka hadlayaa urrada haysta maxaad kula urrada urrada kaliima aha every single haween iyo rag umada Soomaali waxaan xasuustaa 1992 markii Ameerikaanka aadayeen Muqdisho waxa jirtay famine oo teatrada Wembley Park nimo fanaaniin ay heesi jireen Bob Gilder iyo Elton John oo lacag lagu aruurinay anagu waa sameyn karnaa intee ku joognaa qurbaha horta rag iyo dumar ha kala soo ciinaa baryo waxa way maalintan iyadoo la isticmaalaa 8 march commemoration keda anaga waxaan aaminsanahay in la soo yimaado dhiilo la tusiyo maaratay muruga la tusiyo umada Soomaali inay kuwa walaalaha baba ayn ay wax waruuriyaan inaan la bisanana ma ahan quraan inaan wax cunana ma ahan waa in sanaadiiq waaweyn inta la sameeyo oo charity maaratay muxuu ahaay lagu purposes lagu sameeyo gabdhahana way sameyn karaan ciyaalka yar yara sameyn karo sawaxa garti ma marka ani waxaan aaminsanahay 8 march way iska jirtaa 8 march ka dambe hadii roob yimaado oo dhulka nabad noqdo waa la dabaaldegi karaa laakiin aniga maanta aan la dabaaldego ayadoo umadana dhimanaysa aniga ma aaminsani shukran idinka maxaa idin qorsheysan inaad sameysaan 8 march anaga horta maadaama aad kamid tihiin ururada ka hadlayn anaga horta bari waxaan leenahay wax la dhaho temptation waxa waa dadka ama charity-da iska leh ama community-da meel waxa jirta la isugu yimaado oo community ka saw meel miis u dhigto oo la qiimeeyo oo la
لسمايو قيمين مركها دي برمجتنا كقيب قلينا عني النعيمة يوركنا داد بغنو ويجوغان عدي صدن قرور عملان هاي او الانفيتيشن ماشي لسي يتغينو تاون هولك مركا إلهي وحاكا بريايا عني النعيمة هورتا وان دادالنا هو يوينك صامدو وقردنا وحنو وقبلنا سيدا عني النعيمة نقوان إلهي وحاكا بريا هو يوين ساس وقوان تاهي وداعادو اهودن كودي وربيتان كجير هورتا الله نسيو آمين ويوينك قارو حيكلو كلو قرمانينا ماشيان وركا وغهران ولا شيء معاني وما أمد أين لبس كذان أين لتاعي وين عيم العقل ومسيء أنا العقل ومسيء لك أنا يعني جو أنت أنا جربه هنا الويين كين وضك قبلنا أنا جربه بك أنا غرب الجوع أنا غير وضك كلمي وضك وضك ده نحكي برنا وضك الجعل كيسو صارني مركز ده كان أون رولنا أركن بده إحنا أركن أو قريها محيط تفهم سنين بكرة دم بين يحيط أنا مني مركز بريت هدي إلى ناقصه هبين دم بين ما بين كل حفلة وين أجري دون تلا سمين دونه لندن أدنى ويوجين حفلة داس يعني تارجت كان أنا نعيم يويين كلايته إنا العق وقرب إنه أبارها سيه يوين كلاعو معينه وإنا سمينا وأنا نوقصت كاسة أنا ديار أنا إنا سديت دمارت وقول استعنا أنا نعيمه يجرب كنا إنت هو يجعل إنا نوقع وإنت العق تلوسه جلاي أما صدق هذا يبحين عن عندهن تمد أبارها هذا هذا الحج يلا لنا أنا قدت كاس حوله كباب وحن جعلان لأن أي ولا شيء نعيمنا حوله قدنا سيه نرش إلى قدت كنا جاريه لا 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 إيوه إيه ما فهمت لكن مد الموضوع كبير لعبي كانوا أنا بجت كأني أما أسكون القائم كانوا وأنا قدت كحوله نور قدنا سيه حوله ونقطع وتبقى سعينا نرش هذا وح كلو هذا وين أنقبان كانوا مال أنت كلو دولة ده الربع إني قبته لعبت فرع بدل أسكون دور دورتين أما مال أطال تاسن هول أيق أطال هو أنت مركل لقى هذا؟ أنا وحن سينا يعني عيم على حرات. أنا مركل لقى صوت تجو أنا حسيدة أنا سديد دماغ يو ولباق أنا قابك أنا وقصو هذا الله درتان. أنا سدي هواينك كله القربها وتاجرك كران هواينك أنا صومالية يعرورتين ولبا يودن كاني. سدي أوقف ضد أنا حل جن أضج الوتره. مرت أنا يو طبيعي كبيحين وحيران إلوي أنا ربعنا كدرس ذو. أرور تهل كان جوكت أيها وحان أون سمي فن رئيسين اللعق وأروري كان عصتياش وصوت هول أنو كالقادي نو يوينك لن أو صوت هول كان عصتياش آذا أو ماد إنا يا وحاجر عنو اللعق يديبين عرور تن أربينا جارسيو ديتيشن سنتر كجر اللوء لنا وضنكي مر كان وعي وحيد إن هبر أبارا يقدر إماجن تيديد مر كلوش دلما تسعر كلي وارين آد على الحمو بضن كي ديجر كار يسوع كي ديجر هبر وحان أنا ميست هبر الواتن كي يسوع هبر وحبا يقدم هبر هم في سبرو لبلان سناي مركي أنا لا يهبر الهاي ويحي إساس إساس مقاعدة تسوق بي وين كأني وما أنت كالقادي نرتى هذا أو ما تعلنا أرنت أحد يوي دي سؤال شيء هاد نحق إن لو جدبون أو بريت إني موقته ولا شيء أيها برت كلو واجد شنكران بري وحنا لو جدبون قال إيه مسلم وحنا أرجنا أيها واسمة تبيح جرني إني أنا سيان دنيش وحلا ده سكول الله تقول قبل أن يصير دكتور يصير شكت هذا أو ما تعلنا دكتور يصير أقوم بدن نجواي أركسن قدن كن سوجكتو عرب والله الله سوا شقى سيها وين معناها ما وري ما إن شاء الله لكن ولا شيء شنكران أو أيضا وقت بدن جلسي وحاب حرتو حافي عن إني أتاه أنا ب بالنيو مقاطع نيت مسوي حكاته هاي وح مقاعه وح أمور أيضا وقت القش ما أنت نقول شقك صباحنا أيام نقول عزمتين أباري وين التاوت وصوت وردني برنامج كي وبرنامج أنا ربنا إنا ما أنت أقول سمين أرنتان أرنتا أشكو بدن كرنو عتاي سيدا أي شكتي دكتور سيدا إن صندوق جدي لسميه هاي كست إسكو سوجر تحب كم مدي بس تحنا ويقابل نساء فالأوفير سو لبض دولار أما شن دولار ما تي دولار حتى وأكو قدينا أما وان أبي تانك وجوجا أما كافيه جا عبينه وإنا سمي سنا صندوق إنه هو ينك إسكو إيمانه أو بل والبلوغ سوجر هاي كست أو ميل كست جوجتو أما هاي هسة تامية هسة مين وإنا نفتي يدك قد نفتك على يسي سادي بس صح ما شاء الله يا لوبنا لوب برا لوب بتبيح كرا لوبنا دبولي كرا باهيد هاي ده ما تماتو مرة ديك بحسو مرة ديمانيسو عنق هو يسوارته مرة عنق أيام أنتو مرة هو يذا أنتو الماس حتى أنا حسوا السنواري الماس حتى أنا أليون ما هن ما شاء الله ما شاء الله نعيمة إلهي قلبي غلط نعيمة مشينا نقطتي أنا وحن كعنا أنا كوب وذاي تورايسو تورايسو مريان قبل كويتين لها أنا قاعد سؤال كويتين أنا ما دام هوينك الصوماليات مركب مناسبة دانو كلا أي حصيان في عن أصول لبستان قرش بدن السوق ليان السنة يمادن بري محات كل تلهيد إن استل كذا كبدلان ما دام هو يين لمدة أو فرصة أيها استان أن هين أي دبيهين أنا عرورتين إن دبيهين ودن كان أبى أربع سن أي كتيران محات كل تلهيد ما كل تهاي إن هواين كل عقتي أي درع أي ولي بقرب صار كسو أي بالهاين إن أبى أراه وديقان إذا لما كان يسكو يمادن يجو كذا هذا حالة ذكرت ودن كاني
إن هرت وحوي إن أرنت هاد مانت الصومالية هاي ستو قبله وحوي وح لونج تيم صعنايو يوح ناشونال ديساستر بان كجرنا ووحيابي استيد امرجنسي اللي قد واق جري ووحي اللي قر مجرو هاد وح هو وين كلية قصي ما لكن قبل الصومالي مرنوا هوي مرنوا ولال مرنوا زوجت مركا رجنا إذا حكمته أنا هو حنا أمين سنة هاي إن فاجو يومارت اللبس إن أنا ما أنت لو تاكنين أنا آمن سنة إيك تشاريتي وحو كوب اللاو ما وحوية ما أنت مركا أنيقا سينسبر آداي سين لافش لهنو سوشي بنقرين آيا لكن هدان قرقا مركا كسو نقض مالو البلبابان أن كردو صندوق ير موقعي مغوني سابشي This is a long-term charity. لكن هذا واحد تاغنينا immediate need وحنينا immediate need emergency وحواه إن لقى هاد لبو ببلدك إن قرب صار لقى هاد لبو وحواه ووح آدي آد أصلهم وهي تن أو ميجا هي مقالة أنا سومري وحن سومري وبيجي بلدونا لوك أو غب عينه ده كي وبيجي هاي استيا ما أنت شبن يدعون كده عم حد ما ليسي قال كأي إيه برا إيه مهي هذا ما له وبيجي لين وما دوي دماتي قف كم أنت raising awareness لك هذا لين ووعيك كجرين الما هذا أنا كده أدعينين أنا عم سر شركة لسه تجابه إلى المرمد وسحرنه شكو قشلو وان بيلغا موجنا مروغدا انا لقيبسنا انا دولد دلد دقالنا سببتو هاد دوئي ترنعيمو حولانو قدنا حولي البي هدوين انجرين بحو عبا هو بقدي من ايا مركا واعواي ما انت دبالدك لو مجوغو اي واح لو جيغا قرمت سببت بحين بقى لو جيغا او لكن سعون دونت مدو نو ما ترابا دوي ما دابرير أدب كوجم هذا إن يا دكتورة سمريان أنا قذب أدب أفت في عن أيات كعس كتير إن هي شكرًا إن ما هات أنا كقبت هذه أنا فكر كاس والله دكتورة سمريان سيدا شكتي نعيم ورؤوس الشجعين وهو أدب في عن أننا حفلة ذا أن تجي إنه إمرجنسي إنه عصو كله وأنا شكوين كتكنا ما هينا اللي بيصير إنه دكتورة سيدا رنت صوتي تاعي ما ماذا بحاجة لي صديار لوما وهاي هو يكلو دبعتي سن أيات جرتو عروض لمن يساجرتو وعوي ذمير كهانا قالوا هو يسوع مالي هذا ذمير كهادين قالوا ورولالين أقول ماذا وحنا كلي يقصي معه وأحمد الطارق سمر يقصي سماه وحنا عيم يقصي معه وحنا أبا يقصي معه ووح سومالي هو يسوع مالي إسه سومالي محلو قبطة أي تاجن تمامته وصح سديد مارسو يفيستوين كمشان كدي قلين أو الرض سكوا مالا اللي بيسال لي لبس مجرو وأهان عيا إن أرورنا $1 $2 روح إلى هاي نقصي ونكو عاونا تتكسك ولا على حنا لا أدب كلهم هاد علا عشان كرون هاي نعيم وسداد وأرك تهبين ذنب هواين كنا استهلك وذا كبدل ما دام ودن كاني دي بعت بهسن أي كجر دت كاني نيد بينهن أما مالين أما هبين حلي جاي حس أيام به هواين كم حاد كل ترين لهيد إن سنديه لصور دافع أو دي بعت ذنب أنا أي سن كرين يا سنة كان معيو كل بدلينهن محاصيل وجبه هيا هواين كسو مالية طلع هانتا والله السنة ذهان هويو وهويو أدي ونحرس بنتا أدي قدرين بنتا السنة ذهان نوح معناها أد معناها كسرنا نقرا قف كبني هذا كهدو حتى صلاة الدكان هدو راشين كعنا هدو جيف وكسرنا حي هاد هويو الميد كره هس هس محاصية أو بيرك إسكو دكان إنت كلنا إيه دول كتالو وحن ليه درين كاس هاي تابتو إن هوي كستنا دردارو ويكلن تهاي ما أنت هوي بادي جو كتاو إنك أقلي بدن تهاي أو وهوي درين لي إن ما أنت لو استيقى أنا مت كلام كوك دري أنا بي قف حا جعل دولة نما دو كنا سو كرت قول صدق بدن لك سو بعدي فرماجو هذا أو ماد إلنا يا ماد حويني إن ما أنت قرنك إيه أرنت سورتوا إنو آت وكتابتا ونا سمينين حتى أساق النفتي سي برلمان دي إسك بلابان إنه يدبولان درس كودي إيه نلش شودي إيه دتك ودو إني باهير إمرجنس هبينك أنا دعس حفلة دي سما أنا تجين راشين عن كذا أواري عن كذا ما أودي إن أشكو قابي لكن هو حقيقة تعبان يسي لبعت ما أنتي هرت عليه قف درين لا ها إن فرحة دي نواجع لا إن أنت بلد جو تاجر دولة دي ده لكن هو حقيقة موقت لبعت ده إني تاي إمبرتنتي أو واحد معناه إمرجنس إيه تاي إمرجنس هل بمركز تاعنا واحد أكشن أسميني اسمه إن شاء الله يلا إن شاء الله هي أكشن كنا غاقة سمركة أنا وحان لي هاي هوي كستو عاو سيدة ولاشي عنا بيكد واجي سوقف كستو عاو معناه كل جن أموشنال أناني إن أرين تاو حلقة بدلو سيدة أشكتي
أنا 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 واي لبعتها نكلو أروري وأنت صل عاج أنت أسكو إيمانه وتروين أنا قد كسرنا دلعتها هنا والعجل هدي أسكو ضدرنا وقبل الله بدنا أول قيبنا وجودي أصلاً ضاعت جالسين ما عن فرنتي أنتي في كليلة كسرتوه بديها قدام بس إذا هاد إيش أكتي والله إن آل كلا قبل أبو نلو الله سميو حافظ كست الله سميو مال ريشين كتاب إسكول أيوة وبرتان عارف ما دير لوج سميو أنت سمح أنت صلنا أسكو أول عمر أنا إن عيلة كلا جناح سجا عمر مرينا أنا ميس ودي نورت أنا وأنا أقول لك أن أنا أعمل في مجال التطبيقات في مجال التطبيقات في مجال التطبيقات في مجال التطبيقات في وعليكم السلام ورحمة الله وبركاته. مقعد ولا لي هل كان لك سوى عيسى ولا المقعد وحل الله حاول مطوطة آدي آد مالذي السلام يا كوكسو دوين يا قيسك يا قرنك وحا آد هل كان سوى السلام يا ما مرن ذا انت أنا هاي سيدة كاسك اسم الدار كابا قطان حريف بي حريف بير بغر أولا هين كنتينا وحينا أكسن أو كوالتي مطابن كركها من سدمانتين قبل شرف لباتهين وأنا أقول لك أن أنا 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 أقول قف دبرين لها حفلة ما دكتو ما انت باهيك منس او قاد الى يقول يساينا غوستان مركا رنتي وحوي ايادنا فرحد دي كتاهاي بيد الوسيد ويني ما ايش الله ومد الصوماليين نبد معركتي لسكوية او معركتي وحق مقلة الله كدهو رنتي وهو دعينينا مدحوينها اي رئيس البارلمانك اي معركتي رئيس الاسارة يدمان وحا وحتره اه ورنتي اه وحلا تابن كرو إن محل ده إيش وحي أي أصدقين أو أه أبعرها إن لو قرقار محمد ده سوماليز قرال قرال إنه وشقين إيسو من الحويني ده عصدي يدير ده عصدي إنه بعد لو بعديني وحط لو وحلا تعبان كرو وأمد ده يحتر وقوط الله إن لقبته مركا وان كنت رحنا هاي حد كنت تلين إيسا هوين كان صوم أنا قوي حان كنت تلين يا معركتي محل ده وحط لن لدوء أما هل نقوط ميد معركة هوين كتخ أما هل نقوط ميد محل ده دولة ده أنت لما أنت وكلا يحلى بكتو يخف عشورة يقدرين إيه يقوسني ويقوسة ما يستمع أحد مكلا أنا لقى من قبل هذا سيرة التحي مناسبة ذي السبوي ما ترين وكلا السبوي ما ذا الإسلام كان العكو أروريان العذير بس بالناس إن لجود الدلو أنت إن لجود الدلو أنا قطير عيسن لا سمع بارا الله وأروري هوان كان دبعت عيسن آه أنت سوارين في عن وأنا يدك أي سنة وحنا قبعة إن أنا قطيراني سن أو قشو سن أو يينا أو تعسين لغا موقاتو إيا دارين حانون بغن أو قا أو يينا إلا أيضا كل عرطي قف دارين لانتو إلك أو يو أو قولي سعن دباب لغاش دي ويي إلا إنو كل بدل من حفلة دل شغي إنتو هرساك دان حفلة دل شوشية ولا على يالو وحفلة دل كل بدلنو إلا إنو ما عرفتي وحقبن نتابن كرهي راتها بناتي وحلقبتو ومال الله ليه إيه وحي اللي هلبا سيدي إلى هاي نقول يا هاي جد في عن وشرف لأنت الله صاروا مالك استيراه ولا بد قلنا دون الجار ده سي سمن وذا ما أنت باهي وذا سمن أدلك وذا الجار تبع وذا شرطة مالك إسلام هذا الكعلم وانا هاي كل جعل كني عند مريم نون أركين وعوسة قلي آدم أنا دين سبب درين يا جرب كم يدك بعيد كتاعنا هاي وحلا لي المقابنا يا نمبر ون كاهي والسلام عليكم ورحمة الله وبركاته. هذا كوبو مهد علمنا حاوم متوسع ونغلق بقاعة برنامجك. وحن سينا يا قد كحجة تلفنك مركزي في صدق ويا شيء إنه نقلق قيب قلو. هلاو. هلاو. وحن فيلا يعني وكجو عقف كاسي.
السلام عليكم. هلو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مقعد ولا يعني أنا كسوة عايز. ما بيجي واحد هذا صفي على هذا سوا متسلا كسوة عايا. هاي صفي واحد كوسو دويني على برنامجك. أوه السلام عليكم مركو رئيسة مركو بعد واحد كوشي عباي وحالي لي برجي فود برجي فرنب ولا فود خرارية. مالك مالك سال عقل وعروض ما قصر وما سال صوت ليش ما سال عن هالعروض ولا هال تي في صوت ليش ما إنترنت ولا الجنة ولا عن هالعروض حاجة الجنة ولا عن هالعروض وحاس ما في إنه قص أوين كنت أنت سال عن مجلسه ورهال هال مال هال سكون بيت هال دين هال مال هال بالعكس هال العروض لعق أرورين بدن أيا شرتو أو ضد بدن أو سومالية هوينها هذا أنا مركا هذا أو أبهرت كده مقضي إسلام مركا أنا لعق أرورين أيا أنا كسكو مداسي أنا برنامج كان عاو حان سوين مداني جاي قبلها ولا على هيبة إن إنه كجا هذا الله أنا مناسبة دس ديد دمارس أو كوبيجن مالين تبريتا أو هوين كأي عاد يستين إنه يحسان إسلام مركا أنا إيد بالدكان السنة يمادان يجو مركا سمعان تسوين أيا أنا هوين كسومالية سدي ودري مكران سدي دمارس أنا مادا ما حلا أضج لو بتشرو إن ودن كان إن أبار بحسن أي كشرتو سيدا أدري مسا أجا أنا نعم ما سيد مارس ما بدك تبو دبع أهم سيد مارس إلا بدي ما بقى أهم بو نسا أنت أبا وحنا وحلا عادي سيد مارس وابك سوي بتشرو يعني مناسبة إلا سقوي ماذا إلا سيلا سكو أرك كراو كلان شريم با إلا سقوي ماذا إسلام مركان وحلو جو أروريا إيه ده والله جو ما موسى سيد دي مارس إسلام مركان وتش كلا له أو هوين كيس أو ماليات أو دباتس ناو حلو جو أروريا نيو ما حتى ما لما بقى في عصابة وحكى حد لا سيدي روا إلا شما يقر شعب هاي أو هاي المال يحوه أروري ما أنا بقى أبي تصاف ليست أو قفك لصاف ليست أو قفك الإنترنت جلس بس كيف تعشوا العقل ما هاي هاي المال هاي المال إنه أروري جد ما تنسلكم حتى وحانا حتى كان قيب مهم آيات كقالتي أنا وقت جو آد نوغو جابن برنامج شدنا إسعيري يعني إن قرنا وحن سوق جبن جبينا يا برنامج كه إن وحن سينا يا قفكة وبدن بي أنا جو شعلة إن قارب بدن أو ده وده ياشي أنا كم ده أنا جلس وقايب جلان إنه برنامج كه إجلا قايب خات السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام إن ما جعاج يهل كنا جس وعيس ولا. ولا لحنا هاي هو يتلياني وانا هاي. هاي سومالي متين ميا. الصومال وهي هو إيطالياني أنا هاي هاي بكل إيطالياني مثل الكرايمية ها إيطالياني هذا شاكو دميا ها ما شاء الله بدران باليرة هذا أوكي ما جينا وكوشة كودي وقت مركو قرص إن واني ولا سلامي تلسي قدرت إنجيل قاس أهان ماما دا مريم وسلامي إن هرت إن وحن لسكوه استوحوين حفلة دا لما تيجي الكريم يا دتك أو دباتيسن ولا هرت مركو هرت وغورس عن كهادلو إن حكرة دا فيستن أح إن حكرة دا أتم أو ماجو إن مارسو هرت مركو وغورس إن وحوين هرت ورشد لوجبي شرعي أهان مركانو عربنا هرت فيست سنونا سيس تاني قد نعيق إيه كتحاي وحتاني وراقا حتى لإيه كينا وحيابه أنا مارس اللوسمي وحان كهد لينا حلقان أدق أنا سدي أدلا سعطي حلقان أدق ها حلقان أدق حتى مالي كرابا رب حسن أودت وأوكي مالك سيكو جيكا مالك سيكو باب أوكي مركا أنا يضا مناسبة سدي مارس اللوغة فايدي سنة يو أي تاي مالو وينو هوانكو اسكوي مادان أوكي وبيني أوكي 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 وبيني هرت وح والبو هرت إلهي سبحانه قدره تزك باهي كسارايو مركا أنا جم ما أنت عن كل حد لايو عن بيو شنب قلو دولار أنا جا عندك يجو يجو توار هاي أو إن سي أي أما قف نوع قصة دواتو وياهاي أكاك يقول بقول بيع فتح بقول بيع إيه وح بيع أنا جا أكاك يقول لي نورش هذا برواتي جا أه وأكو إيجن كرا مي فانتي وأكو إيجن كرا أنا جا حفل ده أندونا وتجي كرا ده كان جينا عونا دوان وان سين كرا
أدن كوجم هذا علينا يا أنا يا أبايا مركعني كم عدم أنا في السوني كم وقع دريا بقى أنا فرصة كلكم أسي سيكرنا شاو معناتا كاجم هذا علينا وأنا كنا الله أنا رجل سيقيم قال تاسع هات وقت جاية أسقري أدن كوجم هذا علينا يا كمان سوق جبن جبين هنا أنا مدام برنامج كلا أونا قدم بيعه أنا وحنسينا يا أنا مام مريان دكتوريسا مريان أنا سؤال شيء إذا أقدم بيسا ما حد كله تلنا يسا هوانك الصوماليات مالين تبرتا يهبين دمبي أسبوع عام به إذا بلدك سديد مارسو محي محل قد بنا هوانك أنا بسم الله الرحمن الرحيم أنا وحن أمسرة سيد قبلها قبله جمشان وشاجن سحي غنا نو حكتا إل كنا كنا بتجلان أنا وحن أبدل اللي you reverse the coin حرج إيه مدح وحن أبدلها in the equation of the international women's year أيد ما رجدرت هذا دمر كصومالي ويسوء معنا سيء وكل تقريانا بارده this is the right way أيوه قشوع كموقت أي مارتي كوها بونتهي مانت دبالدك يو مارتي ديل يو 8 مارتش as a matter of fact ما أها وح مارتي ونلوش أي مهم كتاي حقوق بدن باجرو محوها وادو جدين برلمان كينا قبل بدن باسو قلي emancipation حوق لها السعودو يعني وحي أيد مارش لو سمي أيها هيرقلوي إن شاء الله مركا هيرقلينتي ولو دباق دقا ماهاني مد لو دقا لماها بيرغور وو دقا لما جرنا نقا أدبان كوكو مهد علنا يا مامو سنة أيدان مدير قدر صدو سنة هلو الرقو ومارتي هلو أروريا لكن أين نقون كلي أيد مارش وإن هاد كدب لأروريا مد كلاني وانش على إنا نحوغا وعي ديني مارتي محوها محوها عبارتا نايسة تيو ناشنال ديزاسر كان نايسة لكن وقتك عاد نوقع عاد ياد وقتك انا نوقع ما شاء الله هنا انا بسوق ان شاء الله ان شاء الله ان شكروني ان ما دام عاد كقيب قادته كلما بدن او هوينكو يسوي يمادان ان اسلا مركانا لوغا هادلا ديباتوينكا هويدا يا دلانك ان ما حد كولا تلينايسا هوينكا سومالييد او انيغا يا اديغا يا نعيمه يو ديتوريسا مريم بنلاميد اه كو دقن قربها ان وقتكونا هدا او ساعيديو او أما حسب ما يستان مناسبة أما سيئة ما يستان مالين تبرئة أو كبيغن مالين تهوين كأدونك إن فرصة داس درادد ما حد كله تلين نيسا هوين كإني هوين كإني دي باتيسنا أصميان عني غا هرتو حان كله تلا قبلينا قرب جوغة وأغود دلا وإلهي أغود سيئي سيدي دبا سيدي دا مارسو فسع وعلى سميا حفلة دو أما هاي راتة أما هاوين هادو إنا نسكو صباحنا وحفلة دي عندي جنجرنا وبدلنا ولعكو أرورنا سي أنا قدنا نسكو أرغنا وقفل بميشن كاسكا قيب قاتو أيا أنا كلي هوي سو مالين مئي أذين كان متهدين هوي is everywhere ولو باهين لو عاوين مالك أنا فكرة دا سائلة في عن إنا أرورنا هال دولار ألاك دي ماما كاستا وحي أودو إنا أرورنا أو كعو إنه هو يمكن يلمها بساكين تلي. أدبن كوجو أنا نعيمه أنا على حريض أيان سينا يا أنا نعيمه أذن كما دام آتين أورك هو يضا يدلانك أو أوركيني وأدقوني حمبار سينا هو يضا يدلانك إنه ودق على ما إيوه أي كحسن طاي أنا محايد لا قد بون أنا بريء هبين دم بيحلي قاعد أقول تلاقي شيم بقى إن عاد سميسان مناسبة دنو عاسة محاد سئسلا ضاي ودن كي والو عاوي كرائيها وين كي عرورتي عاد شكتم بقى إن هذا ما سنتهاي أنت ما شاء الله وحي نلو قد بون طلبقي وقاعدة ما دام وقت جن عريري وقوش أدي بعريري دقيقة أقول بحياة سكوبن أو فضت سيد أنا قرائي وسليم كي horti ilaaha ka dhibka ka qaado amiin jalo wajalaalo waan u soo meena waan u duceynayna muslimiinta meel kasta ay joogan dhibka allah ka qaado imurugada ma xun ee maanta marayaan waxaan waa sabar adduunkan waxa lagu soo gudbaa qofka muslimka oo muuminka ee waal intaama inay sabar ay ku gudbi doonaan secondly waxa aniga dhilaha sida aad tir hooyadii dhalaanka masuul aan xambaarsan waa runta hooyoyinkaas in shaqo yar aan u abuurno baahidaasna ilaahayna oo ka badbaadiyo kasuka oo shaqada aan xilligan biyo la'aan iyo wax la laqa ayaa la ayaa way dhimanayaan hooyadii caruurtii aan maxaa idin la gudboon xilligi aad xusaysan asbuucan maalintay noqotaba isu imaashihiina maxaa idin la gudboon oo idin qorsheysan amaba aad ku taameysan inaad haweenka u sameysaan ha xusida aan xuseen waxa taa waa waxaan ku aruurinaynaa arintaas waa arintaas arin aan ka dhidhijineyno oo aan soo taabaneen ilaa meesha ugu dambeysay ilaa aan aragno wadankii iyo
فرصتان قالي قام حاضر قفا إذا سنة أنا قفا إذا سنة سنة وتهوين كذين إما الله أما بقوة حفلة ذا هكلا دي جنايا أتكلت هاي دون تعلم بقوة كقيب قليو إن أنا جاي مامرين أنا كمن ده ما دام أور أنا اللهين إن ما حد وصي شيء جي سنة هوين ما حد وصي شيء جي يعني العقلي ماهم إن أرد الحمد لله دولة دول السنة وأنا كفرح سنة هاي وأنا أقول ما دعينا بريم مستر كي ما دعينا وحلا يا بلقستو وبرلمان كوجرت بيلة متشا قبيلة كسعتا إن إيه مثلاً تذكر إبات يسون أو أباراي إن إيه كقريب قاتم هاي كستو إمقلة يسون وحلاه وإنك كمية نور توري إن النو إماتان أو سجوني إيه سأرين تاني عاوكو إكان سدول عليه شئين إن أنت تأكل هذا أنا أباراي قدبي مركلنا ما نجا أهان باق عندي دنا حفلة دو واحد تاي حفلة دو إيمان كتوا فرح كرتا ولا كان وحاسوسن كرتا حفلة ده إحدى هذا إن أكشن كده واحد ولا عليه شئين وحنا لو عروري أدنى كوجم هذا علنا يعني وقتي أو أدنى وعريري هذا ونيال تاس أيام كسو قبل جبينا يا برنامج كقيس كأي قرنجة أو عاون لقب اللوضي استوديوها تي في كلسن وكلية هاي مجال هذا لندن برنامج كواحد لسه عسينا يي أنا جو أنا محمد يره وحاجة لقيب قاتي دتوريس مريان حاجي علمي أنا نعيمة علي حريد يا ولي بشنكرون يوسف وأنا آدي يا دقوم هاد علني وفرصة مذي محمد مالي تاني كل انتذي ندم بسلام عليكم ورحمة الله وبركاته.